ناظرين عوامي شڪايتن تي سنڌ هيلٿ ڪميشن جي ٽيم حيدرآباد ۾ هاشمي اسپتال تي ڇاپو هڻي جاچ شروع ڪري ڇڏي آهي وڌيڪ تفصيل لاء اسان ٽيليفون لائين تي موجود آهي مهراڻ ٽي وي جي رپورٽر سليم ملاح جي سليم ڇا تفصيل آهن. جي بلڪل عوامي شڪايتن تي سنڌ هيلٿ ڪيئر ڪميشن جيڪو آهي هاشم اسپتال تي ڇاپو هنيو آهي هاشم اسپتال جي حوالي سان اهي شڪايتون هيون ته اتي جيڪي ايندڙ مريض آهن انهن کان تمام گهڻي جيڪو آهي رقم وصول ڪئي وڃي ٿي ان سبب جيڪو آهي نه صرف مريض بلڪه انهن جا جيڪي وارث آهن اهي به سخت پريشان ٿين ٿا هيلٿ ڪيئر ڪميشن جيڪو آهي حرڪت ۾ آئي آهي ۽ عوامي دٻاء تي اسپتال انتظاميا جي جيڪا آهي اها تحقيقات شروع ڪئي وئي آهي ڪجهه ڏينهن اڳ ۾ ايڇ ايم سي جي ڦرلٽ بي نقاب ٿي هئي ۽ ان کان پوء هاشم اسپتال جي جيڪا شڪايت آهي اها منظر عام تي آئي آهي ۽ صحت جي سهولتن جي حوالي سان توڙي اتي جيڪا مريضن سان ڦرلٽ ڪئي وڃي ٿي ان حوالي سان جيڪو آهي شهرين پاران اسپتال جي متعلق جيڪي آهن مختلف سوال اٿاريا ويا آهن صحتن جي سهولت يا ڦرلٽ ان حوالي سان شهرين جڏهن مختلف سوال اٿاريا آهن ته ان کان پوء هيلٿ ڪيئر جيڪا ڪميشن آهي اها حرڪت ۾ آئي آهي ۽ ان پاران جاچ شروع ڪئي وئي آهي جي. سليم اوهان جي مهرباني.